السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گلیں چاروکاں، اے خان کلگ ءِ کور ایں۔ ایشی بابت ءَ ما شمارا سرپدی دیں کہ اے کور ءِ سر سک دور ایں۔ یکیں سر درپکان ایں، آخر ءَ آپ پہ درپکان و پہ تاپلو سرا جہلاد کایاں و یکیں سر ایشی سری مومچیں و آخر ءَ آپ دیم پہ سورگا و ہما گورا رواں، سیاگیسی نیمگا رواں۔ و سیمی اے کور ءِ سر اشیں کہ ایشی ءِ یکیں سر اودا شم سری کناں کہ آپ پہ شم سرا و پورچنا سرا جہلا کایاں و آ نیمگا آپ پہ گاڑوکی و پہ نہنگا رواں۔ یعنی اے ہما بند ایں کہ زامران ءِ بند گوشگ بی۔ آ کر ءِ آپ ہرچی کہ ہستاں دیم پہ نہنگا رواں، اے کر ءِ آپ سے جاگہ بہر باں کہ یکے ءَ ما گوشیں ادا جہلا کہ وہدے ما کائیں سیمسوری ءِ نام ءَ و دومی مین ءِ کور ءِ نام ءَ زانگ باں۔ تو اے ہنچیں بلاہیں کور آں کہ ایشانی آپ درستیں پدا کیتیں ادا بلیدہ ءِ کور ءَ یک جاگہ بیت و پہ کیچ کور ءِ سرا جہلاد کے۔ و چونایا ایشانی سر سک دوراں و ہاس کر اے ہان کلگ ءِ کور کہ ہستیں برے برے سکیں بلاہیں و ٹوہیں آپ کاری۔ ہنو ایشی گونڈکیں کسانیں آپ آورتہ کشا پہ کہ شما گندگا ات ایشی ءِ ندارگا کہ اے کسانیں آپ پیداگیں۔ و گیشتر کہ اے کور بلاہ بلاہیں آپ کاری۔ و خان کلگ ءِ کور ءِ آپ ہچبر ختم نہ بی، ہر ٹیم بہ ہستیں۔ قدرتی ایشی ءِ چمگ و ایشی ءِ گورم، ایشی ءِ ہرچی کہ باغ و باغیچہ ہستاں، گیشتر کہ ہر وہد ءَ آباداں۔ و خان کلگ ءِ کور ءِ یک بلاہیں شریں وشی ہمش انت کہ اے کور ءِ تہا بلاہ بلاہیں ٹوہ ٹوہیں گورم ہم ہست کہ پہ جان شودگ ءِ واسطہ مردم رواں جان شوداں۔ خان کلگ چونائی ءَ دو کوہ ءِ درمیان ءَ ایں، ایشی ءِ درمیان ءَ یک کورے ہر وہد ءَ ایشی ءِ تہا آپ تچگا ایں۔ و خان کلگ ءِ مردم پہ آپ ءِ واسطہ ہچبر پریشان نہ بوتگاں۔ آپ ہر وہد ءَ بوتہ۔ و اے کسانیں ہارے پیداگیں مرچی کہ ما ایشی ءَ کشاپ گوشیں۔ اے کشاپ ایشی ءَ مردم انچو بے نہ کناں، بلے بایدیں اے وڑیں آپ کہ کایاں مردم احتیاط بکن۔ اے وڑیں آپ ہر ٹیم با کایاں ما بازیں مردم دیتگاں کہ دور کناں۔ حالانکہ بوت کن اے کور ءِ سر سک دوریں، اچانک آپ بیتیں تو دگہ نقصانے ہدا مکن مداں۔ اے سنگت ہرچی کہ ہستن درا آپا دور کنگا۔ یک وجہ ایش انت کہ ہما وتی بہادری ءَ ظاہر کنگ کہ ما بہادریں، ما نہ ترسیں، ما اے آپا دور کنیں، چاکرا در کائیں۔ اے غلطی یے بوت کن، برے برے آپ بر بکن تو مردما ببا۔ تو رندی پشومانی ءِ کارانی گوں آپا مزاک و مسکرا شریں چیزے نہ۔ بایدیں مردم ہر وہد ءَ احتیاط بکن۔ تو آپ اگاں کسان بہ بی یا مزن بہ بی، پہ وتی شجاعت و بہادری ءِ ظاہر کنگ ءَ آپانی تہا دور کنگ شریں گپے نہ۔ ہاں، در آیگ و پریشمنٹی ءِ واسطہ شریں، تاکہ یک حدی ءَ، بلے گوں آپ ءِ گوما مزاک و مسکرا شریں و جوانیں عملے نہ و عقلمندانہ کارے نہ کہ مردم ایشی ءَ انجام بداں۔ تو بایدیں مردم آپاں کہ کرا بی پرہیز بکن چہ اے وڑیں چیزا۔ سلامت بات۔